السلام عليكم، مساء الخير في اللون. سكن كود la recette les sablés les graines de sésame. حواجه سيني sachets سكر vanillé، خلطنا كوكيكي. هذا سرنو يون الكاس سكر glace، نخلطنا كوكيكي، خلطاي كوكيكي. 140 grammes de sésame، الكاس نسكر، سيني sachets سكر vanillé، نفس الكاس la farine de maïs، فرينة maïs. نخلطها ياك هكاكي. قد mélanger نكنيرها. هذا سيرنو نفس الكاس الزيت لا معتمدة. هذا سيرنو أودي 140 غرام بودي. هذه خلطتنا كلي. زدنا 280 غرام الفارينة، 280 غرام الفارينة. هات نخلطها. هذه ثورة كفيرت تجغل كاس واحد 10 minutes، ثلاث سفاجي تغمر ثلاث 10 minutes. هذه تكسر من بعد تكمسير تسعون دني غير sésame grillé، جنجلاني صحنختن. هذه تجغ واحد 10 minutes الفاجي تكسر، تجغ 10 minutes الفاجي تكسر من بعد تدوغ الغرس. هذه ثورة وتهي كورتي دوك هكا نسخن هكا. اوكي درنا طيب نسخن هكا كي فرنت. هذه كفيرتن شايل غاس الكوشان غاس 180 واحد هاك 10 minutes. كل دقيقة انتي تفقدا mais بونت انتي تزيكنا. سفسيغ الشوكولا انا غاس هبط غنجايين القهوة. هذه ثورة انا غاس جنجلان غاس داخل هاد خلطة ياك هكاكي. انتي ساساسق ذاك هكا تي دار هكا دا نقطة يضنين كنت غتودم دا نسخن هكا.